سئل وورموش آنا. دئییردیلر: «سئل گلیری، قورخمالی‌ییق. والله یوخو آتیب، قویوب قاچمالی‌ییق.» قورخو گؤتدو، آلدی جانیم، تیتره‌دیم. اوشاقلاری نئجه گؤتدوم، بیلمه‌دیم. کوچه ایچره قونشولارا قاتیلدیم. نئچه آرخی چتینلیکله آتیلدیم. سئلین سسی اوزاقلاردان گلیردی. ائله بیل کی، دئولر داغدان انیردی. دالغا آلدی ائو-ائشیگی آغزینا. قان تؤکولدو گؤرنلرین باغرینا. گؤزوم آچدیم، قارا گونوم گؤروندو. گؤردویومدن قان اوره‌ییم دؤیوندو. اوچ اوشاغیم داشلار اوسته دوشموشدو. ائولریمیز دام-دوواری کؤچموشدو. آرواد-اوشاق چیغیریردی اوجادان، قوشلار ایسه اوچوردولار یووادان. قوپموشودو ائله بیل کی قیامت، قیامتدن دئمه‌لی کی علامت. نوح طوفانی اسمیش ایدی کندیده، دایانمیردی سئلده سولار بندیده. کیمسه یوخدور دادیمیزا یئتیشه، درمان ائده یارامیزا بیتیشه. اؤلنلریم عؤمور سورر یارادیر، ائلین گونو بوندان بئله قارادیر. بیلینمه‌ییر نئجه اولار گله‌جک، تانری اؤزو ائله یاردیم ائده‌جک. وارلیق گینه گئده‌جکدیر یولونو، ائل گئیه‌جک گینه شنلیک دونونو. اذان سسی گلدی، منی آییتدی، گله‌جه‌یین قورخوسونو داغیتدی. دئدی: «وارلیق چایی گینه آخاجاق، یاشاییش اؤز یئرین گینه آلاجاق.»